بسم الله والحمد لله والصلاة والسلام على نبي الله محمد بن عبد الله وعلى آله وصحبه ومواله واتبع هداه واستنى بسنته إلى يوم الدين. سلام الله عليكم ورحمته وبركاته. أما بعد قدي ودي إيمان وندم أهتوه تشابات الناتوشي بلفو كفل سلا رمضان تروفات تقرى اللي بعلم الكون بر يتملكتنا زاري دقمو إن شاء الله يمنايو يمي هنو የጾም ትሩፋት ምን ይሆናል? ጾም ብዙ ትሩፋቶች አሉት። ጾም ከአምልኮት ወይም ትላልቅ ከሚባሉ ወደ አላህ መቃረቢያ ከሆኑ አምልኮቶች አንዱ ነው። ይሄን በተመለከተ በርካታ ማስረጃዎች አሉ። እነዚህም ማስረጃዎች በሰዎች መካከል ተስፋፍተው ተሸጋግሮ ከትውልድ ትውልድ ተወራርሶ መጥቶልናል። የጾም ከጾም ትሩፋቶች መካከል አንዱ ان الله كتبه على جميع الامم وفرضه عليه الله سبحانه وتعالى بيان داندو مهبرسبنا تولد لاي دنگغوتال گديت ادرغوتال مان مهبرسب التليم ايان داندو ملكتنيا ايان داندو نبي بتلاكوبت مهبرسب زند صوم گديتا هونو تدنگغوال يهنم بتملكته الله بقران لاي بتكبر قالو سيناگر انديه الى يا ايها الذين امنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون الله من الى زيه انك صلاي እናንተ ያመናችሁ ሰዎች ሆይ ይላል ጾም በእናንተ ላይ ግዴታ ተደርጓል ከእናንተ በፊት በነበሩት ህዝቦች ላይ ግዴታ እንደተደረገው ሁሉ አላህን ተፈሩም ዘንድ ነው ይላል ይሄ አንቀጽ ብዙ ያዛቸው መልእክቶች አሉ አንደኛ አላህ ያ ኢማን ባለቤቶችን በኢማን ስም ነው የጠራው አብዱላህ ኢብኑ መስዑድ እንደሚለው رضي الله عنه وارضاه الله يا ايها الذين امنوا ብሎ ከተጣራ ልቦናህን ሰተ በትክክል አዳምጠው ይላል ምክንያቱም አንድ መልካም ስራ ሊያዝህ ነው ወይም ከመጥፎ ነገር ሊከለክልህ ነው እና ይላል እናዚህ ቦታ ላይ አላህ Subhanahu Wa Ta'ala በኢማን ስም ነው የጠራው አማኞችን የሚመለከት መመሪያ ነው ማለት ነው ጾም በእናንተ ላይ ግዴታ ተደርጓል አለ ይሄ ግዴታ መሆኑን ያሳያል ግዴታነቱ በእናንተ ላይ ብቻ የተገደበ ሳይሆን ከእናንተ በፊት በነበሩ ማህበረሰቦችና ህዝቦች ላይም ግዴታ ተደርጓል ካለ በኋላ በዚያን ቅጽ ላይ ሌላ የተጠቀሰው ነገር ምንድነው ለምን እንደተደነገገም እግረ መንገዱን አስቀምጣ አላህ Subhanahu Wa Ta'ala እግረ መንገዱን ስል ሳይፈልግ ማለት አይደለም ነገር ግን ግዴታውን ከተጠቀሰ በኋላ አላማውንም ጭምር አያይዞ አስቀምጣል ጀለፊ ዑላ እኔን ተጠነቀቁና ተፈሩ ዘንድ አለ ያለፈው ማህበረሰብ ይሁን ይሄኛውም ይሁን ወደፊት የሚመጣውም ተተክይቱ ልደም ቢሆን በተመሳሳይ መልኩ ድንጋጌው ይመለከተዋል ማለት ነው ይሄ የአላህ Subhanahu Wa Ta'ala ትልቅ ትሩፋት ነው ولولا انه عباده عظيمه لا غنى للخلق عن التعبد بها لله وعما يترتب عليها من ثواب ما فرضه الله على جميع الامم يهتلك املكوت بايهون نورو سوتيم كزي املكوت مبقاقات مايتلو سلهونم چمر من داوم يلاقه بمهونو يتنسا نو الله سبحانه وتعالى بزيهم يهم بليلوش ماهبره سوت لا يدنققو يه بايهون نورو كلهم لا يدنققو منبر سلازي يه يصوم ميبالو كلهم ماهبره سوت ሁሉንም ነቢያቶች ሁሉንም ትውልዶች የሚመለከት የሆነ ድንጋጌ ነው ይሄ ትልቅ ፈضل ነው ከረመዳን ትሩፋቶች መካከል ሌላ ምንድነው ወንጀል ለመሰረዝና እንደዚሁም ለመሸፈን ለመታለፍ ምክንያት ነው የሚሆነው البخاري እና ሙስሊም በዘገቡት ሐዲስ ላይ ነብዩ አለይሂ ሰላተ ሰላም ምን አሉ عن ابي هريره رضي الله عنه من صام رمضان ايمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبها له الله من ابن عليه الصلاه والسلام ረመዳንን የጾማሉ ግን በምን አይነት መልኩ ኢማንን በአላህ አምኖ ሙእሚን ሙስሊም ሆኖ ማለት ነው ኢማንን بفرضيته ግዴታ መሆኑን አምኖ በትክክል ተቀብሎ ግዴታ መሆኑን ሳያምን ቢጾም ዋጋ የለውም ይሄን ልብ በሉኝ አንደኛ ኢማን ነው ኢማንን ሁለት ነገሮችን ነው በአላህ አምኖ ሙስሊም ሙእሚን ሆኖ ማለት ነው ሁለተኛ ደግሞ ረመዳን ግዴታ መሆኑን አምኖና ተቀብሎ واحتسابا لثوابه واجره አጅሩን ፈልጎ አስቦ ሲያበቃ ፈርድነቱን ጠልቶ አጅሩን ሳያስብ በቃ ግዴታ ስለሆነ ዝም ብለን እንወጣ በሚል ስሜት ሳይሆን አጅር እንደሚያገኝ እርግጠኛ ሆኖ የጾመ ያለፈውን ወንጀሉን አላህ ይምርለታል ከወንጀል ይጠራ ማን አለ ሁላችንም ወንጀለኞች ነን ሁላችንም ሙቀሰሮች ነን አላህ ይረዳው ካልሆነ በስተቀር ወንጀል መማሪያ መንገድ ሲገኝ ሰው አሰፍስፎ ያንን መንገድ መጠቀም እንጂ ከዛ ወደ ኋላ ማለት ቲም አማኝ ባህሪ እንዳል ባህሪ እንዳል ሆነ የታወቀ ነው በሌላ ሐዲስም ያላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ሰላም ኢማም ሙስሊም በዘገቡት ሐዲስ ምን አሉ አስሰላዋቱል ኸምስ አምስቱ የሰላት ወቅቶች አሉ
ጁምዓ አልፎ የሚቀጥለው ጁምዓ ሲመጣ ረመዳንም አልፎ የሚቀጥለው ረመዳን መካከላቸው ያሉትን ነገሮች ወንጀሎች ለመሰረዝ ምክንያት ይሆናሉ አሉ። አንዱ ረመዳን ያለፈው አምና ረመዳን አልፏል። ዘንድሮ ረመዳን ሲደርስ ይህ ረመዳን ያለፉ በሁለቱ ረመዳኖች መሃል የተሰሩ ወንጀሎችን ማሰረዝ ምክንያት ይሆናል አሉ። ግን ሸርጡ ምንድነው? ዝም ብሎ አይደለም ወንድም እህቶች እናት አባቶቼ፣ ሸርጡ ምንድነው ተብሎ የተቀመጠው مجتني بتيل الكبائر قالوا يا الله ملكتني عليه الصلاة والسلام تلالك ونجلوش تسكتراك ودرس تلالك ونجلوش كفتنياك تعت ما يسكتل ونجلوش تنكراك الله ونجلوش تنكراك من لستن يامي بار ونجلوش تنكراك يسرزل بنقراتش الله الله سبحانه وتعالى قرآن لي من دنيا إن تجتنبوا كبائر ما تنهون عنه ما تنهون عنه مكفر عنكم سيئاتكم متكلكلاتشون تلالك ونجلوش متركوا كونه መለስተኛ ወንጀሎችን እንሰርዝላችኋለን። ትላልቅ ወንጀል መራቅ ራሱን በቻለ ለአላህ ብሎ መራቅ ወንጀልን ለማሰረዝ ምክንያት ነው፣ መለስተኛ የሚባሉ ወንጀሎችን ማለት ነው። ከዛ በተጨማሪ መልካም ስራዎች ጨመሩበት። ከዚህም ጋር ተመልከቱ እንግዲህ ያላህ ትሩፋትና ፈضል አልহামዱሊላሂ አላ ፈضልላሂ ተባረከ ወተዓላ አላህን ታደልና መስገና ይገባው መስጋናም ይገባው ጌታ አይደል ታዲያ ማመስገን የለብንም ለዚህ ታላቅ ውለታው? ሌላው ومن فضائل الصيام أن ثوابه لا يتقيد بعدد معين بل يعطى الصائم أجره بغير حساب صومنيا من داو صوم فضل ليلة من دناو لصومنيا ميست ومن من دا يتقدب على الله بتقام بركاتا بهون كتر يتقدب سايهون كال لك كالمة أنه ممن الدو بخارينا مسلم زقابو تحديث لي أهنم أبو هريرة من الالو يا الله ملكتني أنديه بلوال الله سبحانه وتعالى أنديه بلوال كل عمل ابن آدم له إلا الصوم فإنه لي وأنا أجزي به يسوي لج سراو ندالة تكمو ودسون من ملسة لراسونه صوم بالتاسيكار صوم من كل راسونه قن ليلو تشو سراوش أهل العلم من دميلوت ليو اللين لي اسمو اللين يتقالت أنا صوم قن لني بتشانا بتشانا ميفصمو ممن الدو مني بتشاني والصيام وأنا أجزي بها لتملكت أني بتشاني ممن الدو والصيام جنة صوم دقمو غاشانا قالوا يا الله ملكتنيا فإذا كان يوم صوم أحدكم سلزي عنداتشو يصوماتشو الكن فلا يرفث يبلغنا نققر سميت نك نققروتشن عيننا قرالو ولا يسخب أيتوهم دقمو دمسون كفار قوتوهو عيننا قر أيتوهاتوه صوم راسو يراسو قرما موغس علو كبريتا علو بيتن يوم كزينا قات عمالتنا فإن سابه أحد أو قاتله متيم هولم سايت تنككم عند انه سميتاو يهونال تكوسو ينورال يهون نغير بيغطمه صومينيا وهي عند سو متو بيسربه بيسدبالو ويم دمو بيدبادبو فليقل ماذا اني صائم اني صومينيا ني اني صومينيا ني سيل اني صومينيا ني يانتن علاقم نو باندان دبابال ሁለተኛው ደግሞ በተለየ رمضان ጊዜ ከሆነ ደግሞ صومينيا ني አንተም صومينيا ነህ አላህን እንፍራ እንደ ማለት ነው መልእክታለሁ ከዛ ምናሉ والذي نفس محمد بيده يا محمد اجب نفسه بهنا وجيت عمل الله له لخلوف فم الصائم اطيب عند الله من ريح المسك يصومني افطر من لهوت الله زند كمسك شتو يبلط يا مارنالو كذا للصائم فرحتان يفرحوهما صومني هلت يمدست باچو دستاوچ حلوتالو اذا افطر فرح بفطره سيافطر بما افطرو دس يلوال بمن مسلاچو صومو باغبابو اطراقو سيافطر دس يلوال يميافطرو بحلال سيهون دس يلوال كمجب كمتت لا الله بلو تاكبو يهم بسلام عطناكو حلال يهونا ونقر من لسو سفك للت بتعم دستن يهونا لانو وإذا لقي ربه فرحا بصومه صومن يا دنيا لي يعني بما افترو دستن يهونا آخر العيس بما صومو دستن يهونا لالله انسياقين يالو يا الله ملكتن عليه الصلاة والسلام بليلا مسلم بليلا زقابا لي مسلم زقابوت كل عمل ابن آدم له يضاعف الحسنة بعشر أمثالها ياندندو باري تكبار الناس رال على الله سبحانه وتعالى أندو باسري بازالتال إلى 700 ضعف اسك 700 اتفجر بهنا قال الله تعالى الله منا لك الزال إلا الصوم فإنه لي وأنا أجزي به صوم بالتاسكر لنينو أنينين ينبسوا من الدو يدعو شهوته وطعامه وشرابه من أجلي سميت متأت مقب لن يسيل نوكم يتوهو كم يقرماتشو صوم
عند صوم لإخلاص يقرب عبادة يلم من الله يلي يسمو لي يقباب عند سو استيأصبه لسو بلو لي يلي يسمو لي لم يدنك بلو عرابة ما يتمم بتأمر تدبك أمارك سنة ميتر بتأم ميدن كرو هني صوم نقر بتأم كم ميقر مي نقر وشاندو ليلا قزي الله لما يفراو ليلا قزي الله يعني يسمعني لما يلو صوم لا يسمي تيقباب بت يفلق بالراب يفلق بالتأمى عند النوم لصلاة قدي لله لتلاقي عبادة قدي لله صوم لا يتنكاك يادرك تدبكون قام مبلات متطاطا يفلقم تربو تطمتو حصانم لجونو سبحان الله مد تدبكو مسراته يفلقم لذينه الله صوم بتشال لنينو يالو ايه حديث حديث القدسي نو او الحديث الالهي نلوالا صوم يصوم الليونت صوم من ياكل درجه عندالو كبزو اقطاعات ياسايال اندنيا الله لراسو بتشا كليلوت عباداوچ ليتو لراسه يني نو بلو بليو ملكو تناغر الله سبحانه وتعالى لني بتشانو ميتاو ليو اخلاص يالله نو هذا سلازي اختصاص يوم القيامه انقديه لني يميلو نغر من ياكل ملي عندالله ياسايال سفيان بن عيينه من الهلال اذا كان يوم القيامه يحاسب الله عبده يوم القيامه سيهون الله باريوني مرمرا لهلو ويؤدي ما عليه من المظالم يلبتنم بدل يسكفلون ويمسطون من سائر عملي سويو يتلايو بدلش قف سرتو كهونا لتبدايو كبدايو ملكام حسنا يوسدي يسطون يكفل علالو حتى اذا لم يبقى الا الصوم كهلم سراو يسط يسطنا صوم بتشا سيكر يتحمل الله عنه ما بقي من المظالم ويدخله الجنه بالصوم. شوف سفيان بن عيينة من دنا ميلوت رحمة الله عليه سويت بدلنيوش قفلنا بدل بسولا يمفصمون دم يتاوقوا جيتا يبدلوني على اجلي تبلو الله في السك الرب الله من دنا ما يدرقوا كبداي ملكام سرا من دا وسدو لتبداي يسطل صوم بيتشا سيقر يالنا يهلم ملكام سراو من دا توسدو توسدو يكفلنا የሚቀረው የጾም እንዳ ይቀርና በዳይነቱ አይቀርም ሰውየው እናልባት ይበደላቸው ሰዎች አሁንም ተሰልፈው ተደረደረው ይሆናሉ ተነስተው የሚሰጠው የጾም ብቻ እንዳ በሚቀርበት ሰዓት አላህ ምን ያደርጋል የዚህን እኔ ሸፍነዋለሁ ይለውና ምን ያደርጋል ይቀርውን በደል በቃ እኔ መሸፈኛ መንገድ ፈልገላታል እኔ ነኝ መሸፈነው ይልና አላህ Subhanahu Wa Ta'ala የጾምን እንዳ ለማንም አሳልፎ አይሰጥም ይላል ምን እንደነም ያደርገው በጾሙ ብቻ ጀነት ያስከባዋል يلي له حسناته على القوله للك زي قال لهم رسول الله صلى الله عليه وسلم بلي له حديث لاي حسنا وسيالك يزان سويه نزان وانجلو تشامطو يا شك ما له ابن عيينه من الهلال زي بوتا لاي كن صوم لني بتانو سلا الله سبحانه وتعالى يصوم من دا لمن ما ينكم ولتنياو اني ني من الداو مالته يزين تكبار كبرنا تلقنت يا سايال صومكو اللهم بمتازز لاي متاغس نو صومكو الله ككلكلو متاقب نو صوم كو اسامامي بهونو بصوم يتنسى ميمطو هماموچ رهاب سقاي دكاموچ يمطالو يعني مقواقوام نو ثلاثتم يصبر عينت يميگنيبت نو صوم فضلهم لذيه نو كفتن يهونو الله تاغاشوچن بتملكته انما يوفى الصابرون اجرهم بغير حساب العالم الله سبحانه وتعالى تاغاشوچن منداچون كاللكنا متنو بمن الدو بمولا الله ثم يسطعوا على العالم جل في علا ثلاثتيا ليوم يادرغو مندنو صوم غاشا مهونو نو لذيه نو نبي عليه الصلاه والسلام امام احمد حسن بهنا سند يزغبوا الزكبا لاي منالو الصيام جنه يستجن بها العبد من النار صوم غاشا نوالو باريو يوم القيامه كجهنم يميكلكلبت ممكچا يهونوال وين ممكچا يهونوال بلا الرسول صلى الله عليه واله وسلم صوم قالو تروفاتوش مكاكل ليلو مندنو وندم اهتوچ اباتناتوچي نبي عليه الصلاه والسلام منالو الصيام والقران يشفعان للعبد يوم القيامه صومنا قران يوم القيامه لبارياو امالاج يهونالو لو صوم من دميل تاقالاچو اي ربي منعته الطعام والشهوه فشفعني فيه جيتي هوي اني صوم اني صوم كمغبنا كسميت نجر اغتشوا الله وكلكيوا اللهنا
أباكه يا مام مالد يمشم قال إدل ستنجين على القرآن من إلال أني إنقلف كالكية وعلو بليل ليلة دايتن يا كالكية وعلو كالكية وعلونا أباكه قيته أمال دنجين على كزا يمال لدلو ألو نبي عليه الصلاة والسلام. فضائل الصوم يصوم تروفات لا تدرك ما نم لاقين يايتنا بكاللالو النزية يتنقرنا تشوي ميان السانة تشوي تروفاتو تشنا يمسها السالو تزنبلا يقين يوم ما نبتشانو لاقين يميشلو صومون بأقبابو يزقونا كديتاون توتو سناون تأبكو صومن عسامرو لزقوم سونو صومن عسامرو مزقوم يالتالة يهن يون الدل ما قين يتايشلم اللي ببلو سلزقوم تروفات بيورا كزي أي بكانه وين بزونه إني أجن متأبك ابن تككلني يا سومني وشونن يهين من دان ديت الناقين يلا نيم بلون ليست أنا كني ميكب مسلم وشوي بس أم يمي جن يوم من دابا أقبابه ما جن يتي من شلو مسرة تاوي نجرو شن ما مالا سن شنا عندنا يوم إخلاص سينورونه بس ألفنا تشو حديثه شنا مسرة جوش مسرة وأنا أجزي به يا له الله لاني بلو يتوالى اللي يالو إخلاص بتاع ما سابينه من صومه لا الله أنا. عندلكوا شو كليلة وعبادة ليت بنا ملكو لإخلاص بتاع يتمشج عبادة بنور صومنا. ليه اللي يمت؟ ليه اسمه اللي يمت؟ تراب كنت هتأمة وبلم لسه بالنار من تك من ناقين يلا منهم. قال الله بتشام من ناقين يبتنا. ولتنيا. أتصوا أصوا ما تشن جنبي صلى الله عليه وسلم فلق يتكتل مهنا اللبت. عجم أمراتشن عفز عز أمراتشن. هلا من جر مالتنا. يا نبي عليه الصلاة والسلام سنة يتكتل عندي هون ما درج من شلو سنك الناس إن ما ربيتشان يصوم قد يتوش من الناتشوا صوم اللي عبلاش ميشلو نجروش من الناتشوا يصوم من أجر ميك الناس نجروش من الناتشوا ودفيت من ناتشوا هون الب الله سبحانه وتعالى فكاد قن إني ياندن ناتشنا ما نجوش ياندن ناتين مسلموش يهين ما وق قد يتين وربنا بس يزين قزينه يصوم من تروفات يصوم من يوتشن تروفات بدك كل أجينتن نجا الله زند ملكام درجة يميك أربن ويم ملكام درجة يمن بقى نبي عليه الصلاة والسلام منالو ياندندو ملكام سرا يراسو مقبيا برا اللوالو يوم القيامة يجنة بر مالتنا كذا منالو من أهل الصلاة نودية من باب الصلاة يصلاة سوكو هنا ليو كعبادة وتشلو ليت بالا ملكو بصلاة لي ليو تكرت نرد بصلاة ليت أنكارا أستوسو يالو سو بصلاة برد ترى لالو يزكام بزكاة لا يمتنكارا كهونا لكن دزيهو صومن يامسو بباب الريان يتقرى لذو ملك تنيو عليه الصلاة والسلام أين الصائمون يبالن صومن يو تيتالو يبالن نات الرجل رغال كصومن يو تي ما نما يقبا مالو ملك تنيو عليه الصلاة والسلام بزابر يقبان قلي هلو ندلع السبوت كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية يبالنلو كلوا بلوا واشربوا تتو بما أسلفتم في الأيام الخالية بدنيا يا ببادو زمن ببادو تأفيو دنيا لي بسلفاتشو تملكام سرا وديت يتنسى عند لباتشو بلو تتو يبالالو أمانيوش متي تلكل نياس ومانيوش مهون سنشلنو با الله رداتنا قزا قرطن كتنسان والله ونتنياس ومانيوش ما نهون بيت من المكنيات يلم قزياتو تشو تنشناتشو هايستين ويمسالها ساكت سراهم بتأمك اللالنا عنده لتك أنبوها لا وديهم من لمدونا قرنا كذابوها لا بالنزيج بزيج أجر قزي وست يهي النقر راساتشن انتكو تاطرن مادر كتالن مجرشاتشن يا معال الله مجرشاتشو يا معال اللاتشو صوت يا درقن ونتن ياز ومن يوتشونن بجنة برأي بباب الرئيان تترتن يمن قبا يدرقن الله يردان الله يقزن يسوق قزان نارداتا كالة ما يساكنا ما يستكاكل نقر يلم هذا والله أعلم وبالله التوفيق الله سبحانه وتعالى أدلني وتشادر قن بلي لقزيز كن القنين أستودعكم الله الذي لا تضيع ودائعه والسلام عليكم ورحمة الله وبركاته.